17 مئی 2024 نا دے دعا ووکیشنل ٹریننگ سینٹر نا ڈائریکٹر پنی آ ادیب محترم عزیز عادل صاحب نا کنڈآن جہلاوان ادبی کچاری خضدار نا مان اٹی مشاعرہ نا محفل اس اڈ تننگا۔ پروگرام نا صدارت ءِ جہلاوان ادبی کچاری خضدار نا چیئرمین خواجہ سلام شاکر کرے۔ مہمان خاص پنی آ ادیب شاعر خواجہ خلیل براہوئی صاحب ئس۔ اعزازی مہمان تیٹی براہوئی اکیڈمی خضدار شاخ انا صدر خواجہ شاہین براہوئی و نائب صدر محبوب زاد زہری آسک اسرہ۔ پروگرام نا بناء اللہ پاک نا بابرکت آ پنان مس، ہرانا شرف مندی ءِ ماسٹر امان زندانی دوئی کرے۔ اسٹیج نا ذمہ واری تے جہلاوان ادبی کچاری خضدار نا پریس سیکرٹری ناصر مردوئی سنبھالا۔ پروگرام اٹی بشخ ہلوکا شاعر ادیب آک سلام شاکر، خلیل براہوئی، شاہین براہوئی، محبوب زاد زہری، ناصر مردوئی، ماسٹر امان زندانی، عزیز عادل، اشرف ادیب، ڈاکٹر اسلم شاکر، سلام ناز مردوئی، سمیع سالک جیوائی، ظہور ازرق، عظمت ندیم، ساجد وہاب، جلیل جواہر، ڈاکٹر قدوس شاکر، جی ایم ساقی، ساگر، حاجی ممتاز حسین قادری آسک اسرہ۔